اوهان جو نالو پيرو ڪير؟ صرف محمد هوا محمد جمعه. ٺيڪ آهي. نذير ڪير؟ محمد نذير. لفظ محمد وڌايو، محمد نذير، محمد عزيز، محمد عظيم. مٺو ڪير آهي؟ ننڍڙو آهي. تنهنجو نالو اهو به صحيح آهي، چاهي ته نالو چينج ڪريون. ها ٻيو نالو ڪريو ته سٺو نالو رکون ته ٺيڪ آهي. الله جو ٻانهو عبدالله تنهنجو نالو، عدنان به صحيح آهي، جواد به صحيح آهي، ٻيو انيس آباد. انيس آباد ننڍڙو آ ڪير آ مٺو جو پٽ ها ننڍڙو آ ان جو نالو انس ٿا رکون انيس جي وجه محمد انس سبحان الله ٺيڪ آ ليمو جو نالو رکون ٿا محمد اويس علي مراد صحيح آ آفتاب به صحيح آ سمير به صحيح آ سانوڻ به صحيح آ سنڌين ۾ اسلام ۾ نالو آهي سانوڻ، علي نواز به صحيح آهي، عظيم آهي، سومار آهي، الله بچايو، رزاق کي عبدالرزاق ڪريو، پنهون کي محمد پنهل ڪريو، جاويد محمد جاويد، واحد کي عبدالواحد ڪجا، اهي سڀ صحيح آهن. شاهد به صحيح آهي، ڀلو جيڪو آهي ان کي اسان ڪريونس ٿا ابوبڪر. ابوبڪر نبي پاڪ جو سمجهه يار غار آهي يار مزار به آهي. انيل انيل ڪير آهي؟ انيل جو نالو رکون ٿا عمر رضي الله عنه. ابوبڪر ۽ عمر. گل حسن جو نالو به ٺيڪ آهي. ۽ اهڙي طريقي سان ببلي جيڪا زائل آهي نذير جي، نذير صاحب ڪير؟ ان جو نالو رکون ٿا اسان عائشه. سبحان الله سبحان الله. سائره نالو صحيح آهي. ٻيو ساتنا، ساتنا جو نالو چينج ٿا ڪريون فاطمه، سائنا ان جو نالو فاطمه. سبحان الله. اسان جي نبي جي نياڻي جو نالو فاطمه هو. ٺيڪ آهي. ٻيو ڪير آهي؟ نويده، نويده صحيح آهي. انيتا جيڪو ان جو نالو اسان رکون ٿا حفصه. ٺيڪ آهي. بيگي جو نالو رکون ٿا اسان ميمونه. هي سڀ نبي پاڪ جون گهر وارين جو نالا آهن اسان جي اسلام ۾. ۽ مينا ان جو نالو رکون ٿا سلميٰ. سوير، سوير آهي نه؟ ها ان جو نالو زينب. زرينا صحيح آهي، سميرا به صحيح آهي، ٻي ڀوري، پوري ڇا؟ ڀوري ان جو نالو رکون ٿا اسان. جي بريرا ڀوري بريرا ٻي ڪهڙي هئي سنيما سيما علي نواز جي گهر واري جو نالو نسيما صحيح آهي ٻيو دادلي سومار جي گهر واري دادلي ان جو نالو اچي ويون هئي. زينب، ام ڪلثوم، رقيه ٺيڪ آ رقيه سبحانه ٻيو ثمينه سبحانه ان جو نالو رکونس ٿا سارا سارا مٿي اچي وئي سائره اهو سائره ثمينه سومري ان جو نالو رکونس ٿا. ٻيو ڪهڙو اسلامي نالو اوهان جي ذهن ۾ آهن؟ حليمه صحيح آهي حليمه به صحيح آهي بهترين نالو حليمه. ثمينه صحيح آهي. سومري جو نالو ڇا رکندا آهيون؟ زليخا اهي به صحيح آهي ڀلو نالو آهي زليخا. ۽ ڀوري ڌيء ان جو نالو سڪينه به ڀلو نالو آهي. ٺيڪ آ شاهده صحيح آ ٻيو هي جاويد جي زال جو نالو ڇا لکيو اهي مني مني ان جو ها آمنه نبي پاڪ جي ماء جو نالو آمنه ٺيڪ آ هي نالا هاڻ اوهان کي سڀ لکي ڏيندا پوء انهن جون سرٽيفڪيٽون ٺاهي اوهان ڏانهن موڪليندس پوء اوهان ڏيندا شناختي ڪارڊ نوان شناختي ڪارڊ سڀ نظام اوهان جو سڀ ٺهي ٿيندو هي مولوي اوهان کي سڀ پهچائيندا ٺيڪ آ. الله مبارڪ ڪري ماشاءالله اللهم صل علي.